کہیں کوں مردا کینویں ݙٹھا؟ برات اچ ویندا گھوٹ مردا کݙیں کینویں ݙٹھا؟ سیج تے ٻیٹھی دلہن مردی کݙیں کینویں ݙٹھی؟ ویڑھے اچ کھیݙدا ٻال مردا کݙیں نی وے ݙٹھا؟ ماء دی جھولی اچ کھیݙدا ٻال مردا کݙیں نی وے ݙٹھا؟ ماء دے پیٹ دے اندر ٻال مردا کݙیں نی وے ݙٹھا؟ عمر دی کوئی شرط کائنی موت واسطے جو کݙݨ آوݨی ہے۔ آوݨ دی ترتیب ہے، ونڄݨ دی کائنی۔ موت توں پہلے سچی توبہ کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ اے جنازے جیڑھے ہوندن، اے تہاݙے ساݙے واسطے عبرت واسطے ہوندن۔ بے شک۔ حضرت موسیٰ علیہ السلام جناب عزرائیل کوں آکھیا کہ عزرائیل، جیڑھے ویلے میݙا وقت نزع آوے، میکوں ذرا پہلے کوئی سنیہا بھیڄیں، چوکنا کریں، میں موت دی تیاری کریساں۔ جناب عزرائیل آکھیا، ٹھیک ہے سئیں، میں سنیہا بھیڄیساں۔ لیکن جیڑھے ویلے وقت ہے حضرت موسیٰ علیہ السلام دا، تاں جناب عزرائیل آ ڳئن، آ تے عرض کیتے نے، یا رسول اللہ، میں حاضر تھیا کھڑاں، روح قبض کرݨ واسطے اجازت ہے؟ حضرت موسیٰ علیہ السلام ایویں اتے اکھ چا تے ݙٹھے۔ انہیں آکھیا، یار، تیکوں میں آکھیا، میکوں پہلے چوکنا کریں، کیرھا کریں، میں موت دی تیاری کریساں۔ اے اللہ دا نبی آہدا ٻیٹھے، جنہیں واسطے جنت بݨی ہے، جنہیں دے اتے جنت فرض ہے، جیڑھے اے جنت دی مٹی چوں ہن۔ اے او اللہ دا نبی ٻیٹھا آہدے جو میکوں پہلے ݙسیاں، میں موت دی تیاری کراں، تہاکوں میکوں تاں فکر ہی کائنی، اساں تاں بخشے بخشائے ہوں سارے۔ تے اللہ دا نبی آہدا ٻیٹھے، میکوں پہلے ݙسیں، میں موت دی تیاری کریساں، اللہ کوں منیساں۔ تے عزرائیل علیہ السلام کوں آکھیا نے، تیکوں جو آکھیا ہم پہلے سنیہا بھیڄیں، توں اچانک آ ڳئیں۔ اوں آکھیا سئیں، میں تاں کئی سنیہے بھیڄن، تہاکوں کائنی ملے؟ موسیٰ علیہ السلام آکھیا، کیڑھا سنیہا بھیڄی؟ اوں آکھیا سئیں، تہاݙی وستی اچ فلانا فوت تھیا ہا؟ انہاں آکھیا، جی ہا سئیں۔ فلانا فوت تھیا ہا؟ انہاں آکھیا، جی ہا۔ فلانا فوت تھیا ہا؟ اوں آکھیا، جی ہا۔ اوں آکھیا سئیں، میݙے سنیہے تاں ایہے ہوندن، انہیں کوں چئی وینداں، تیاری کرو، تہاݙو آندا پیا۔ ایں واسطے جیڑھے ویلے اساں جنازے تے کٹھے تھیندوں نا، تاں مرݨ والے واسطے ضرور دعا منگدوں اور ہر کوئی منگݨ آندے، مگر اپݨے گریبان اچ جھاتی پا تے اپݨے واسطے تھوڑا جیہا سوچوں چا۔ اللہ سئیاں، اونکوں تاں گھن گھدی، میکوں مہلت ݙتی چا۔ ہیں مہلت توں فائدہ اٹھیندے ہوئیں میں تیݙے نال وعدہ کریندا پیاں، جیڑھی تیری نافرمانی تھی ڳئی ہے، تھی ڳئی ہے، پچھلیاں توں معاف چا کر، اڳوں تے میں تیݙے رستے تے ٹرساں۔ انشاءاللہ۔ اوندے واسطے آسان طریقہ وے ݙو۔ آسان طریقہ، جیویں کہیں اسلام آباد ونڄݨا ہووے تاں اوندے واسطے لاہور کراچی ویندو، ݙو کم ضروری ہوندن۔ پہلا کم ہے بس، ٹرین، جہاز جتھ تے ونڄݨے، پہلے اوندی ٹکٹ کٹواؤ، ول ݙوجھی ڳالھ ہے اوں بس اچ چڑھ تے ٻہو۔ اگر ٹکٹ کٹواؤ، بس تے نہ چڑھو، ولا ای کراچی نہیں وے پڄدے۔ تے بس تے چڑھ ٻہو، ٹکٹ نہ ہووے، ولا ای چاٹاں مار تے لہا کھڑے نے۔ ݙو کم ہوندن ضروری۔ تاں اللہ پاک نے دین اچ داخل تھیوݨ واسطے وی ݙو کم رکھن، جنت دی گݙی تے ٻہݨ واسطے۔ پہلا کم جو نبی سئیں دی سنت اپݨے چہرے تے آوݨ ݙیو، اے جنت the ticket ہے۔ سبحان۔ جیویں بس دی ٹکٹ کٹویندو، اے جنت the ticket ہے۔ ݙوجھا کم، پنج وقت دی نماز چا پڑھو، اے نماز او سواری ہے وے جیڑھی جنت دو پچیسی۔ سبحان۔ اے ݙو کم اگر غریب کرے چا، تاں دال چٹنی وصلیں دا حساب اللہ پچھݨا ہی کائنی تہاݙے کولوں۔ ٹھیک ہے، اے 100 روپے والی جتی تے 200 والا سوٹ اللہ پچھݨا ہی کائنی۔ جݙݨ ہی پھسوں نماز اچ پھسوں، جݙݨ ہی پھسوں نبی دی سنت منوا تے نالی اچ سٹݨ اچ پھسوں۔ ایں واسطے جیڑھے ویلے کہیں دی موت تے تݙے تے جنازے تے قبرستان اچ آن کھڑوں، ولا وی اگر ساکوں اپݨی موت یاد نہ آوے تے اپݨی موت کوں یاد کر تے گناہیں دی توبہ نہ کروں تے اللہ دو رجوع نہ کروں، ول ایندا مطلب ہے اتنا پتھر دل ہوں، اللہ ساݙے کولوں اتنا ناراض ہے کہ ساکوں موت تے کھڑ تے وی موت دی سوچ نہیں آوݨ ݙیندا۔ ایں واسطے سارے بھراویں کوں درخواست ہے کہ اے جنازے روز تہاݙے ساݙے سامݨے اٹھدن، اے تہاݙے ساݙے واسطے پیغام ہوندن۔ ایندے واسطے عمر دی کوئی شرط کائنی۔ متݨ کوئی آکھے، حالی تاں نوجوان ہاں، کھاوݨ پیوݨ the time ہے، حالی کݙاکڑیاں مار گھناں، آپے ٻڈھا تھیساں، جیڑھے کتھاؤں دا نہ رہساں، نہ رن ٻہݨ ݙیسی، نہ دھیریں نوہریں ٻہݨ ݙیسن، نہ پتر ٻہݨ ݙیندن۔ آہدن سر کھادی پئیں، چا ݙانگ ونڄ مسیت مر۔ ٹھیک ہے، ہوں ویلے دی انتظار کریندن لوگ، جیڑھے کتھاؤں تے نہ رہسن، ول اللہ دے گھر دیرے لئی پئے رہسن۔ اللہ آہدے میں چٹے ݙاڑھے کنوں حیا کرینداں۔ مگر اے کتھوں لکھوائی ودوں جو چٹیاں ݙاڑھیاں تھیسن تے ولا مرسوں۔ جوانی اچ کہیں کوں مردا کینویں ݙٹھا؟ برات اچ ویندا گھوٹ مردا کݙیں کینویں ݙٹھا؟ سیج تے ٻیٹھی دلہن مردی کݙیں کینویں ݙٹھی؟ ویڑھے اچ کھیݙدا ٻال مردا کݙیں نی وے ݙٹھا؟ ماء دی جھولی اچ کھیݙدا ٻال مردا کݙیں نی وے ݙٹھا؟ ماء دے پیٹ دے اندر ٻال مردا کݙیں نی وے ݙٹھا؟ عمر دی کوئی شرط کائنی موت واسطے جو کݙݨ آوݨی ہے۔ آوݨ دی ترتیب ہے، ونڄݨ دی کائنی۔ آوݨ واسطے پہلے ݙاݙا، ول پیو، ول پتر، ول پوترا۔ ٹھیک ہے، ونڄݨ واسطے کوئی ترتیب کائنی، ݙاݙا ٻیٹھا ہوندے، پوترے دا جنازہ چویا ویندا ہوندے۔ ایں واسطے زندگی دا تلاوڑا برابر رکھو۔ زندگی دے تلاوڑے اچ ترکڑی ہے، جیویں ہک پاسوں وٹے رکھیندوں تے ٻئے پاسوں کوئی چیز رکھیندوں تے ولا اونکوں تلیندوں۔ ول ونڄ تے اتے تلے یا برابر تھیندی ہے۔ اساں اپݨی زندگی دی ترکڑی اچ صرف گناہ دے وٹے سٹی ودوں۔ ایݙوں نیکی دی جنس ذرہ کائنی۔ ایں واسطے اگر اونکوں برابر چا رکھوں کہ اگر ہک پاسوں گناہیں دے وٹے ہن تاں ݙوجھے پاسے نیکی دی جنس ہی ہووݨی چاہیدی ہے۔ اگر او تلاوڑا برابر ہی تھی ڳیا، ول اللہ ساکوں معاف کر تے جنت پچیسی چا۔ دعا ہے اللہ تہاکوں ساکوں عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ آمین۔